جی مہروانیں چاروکاں، شما چارگ ءَ اتاں اے ساعت ءَ گوادر سٹی نیوز ءُ دیوان شنگ ءُ تالانیں ماگندے تو منا شمئے مہماندار شاہنواز شاہ، ما شما درست وشاں یک رندے پدا ویلکم وش اتکے او پدا ما شمارا براں وتی دیوان ءِ نیما۔ مہرواناں، شما چو سرپد ئے کہ مکندے دیوان، تژن ءُ بچکندی دیوانے، مزاکیہ، انجوائے والا دیوانے۔ او ہمے دابا ما شمارا اے گوشگ لوٹاں کہ مکندے توکا ما ہر وقتے کہ کائیں گڑا ما یک نوکیں نوکیں سوالے زیریں پبلک ءِ کرا، پبلک ءِ جواب ءَ زیریں، شمئے کرا کاریں او شمارا سر کنیں، شمئے لنٹانی سرا بچکند کاریں۔ بیا کہ ہمے دابا مرچی مارا پدا یک نوکیں سوالے گونے۔ آ سوال اے وڑا ایں کہ لہتے ورڈ استاں کہ سیم ٹو سیم، سیم ٹو سیم، بزاں کہ ہما دابا کہ یک لینگویجے آیاں دومی لینگویج ءَ نہ ترنت۔ اے وڑا ایں کہ دنیا توکا ہمینچو کہ لینگویج استاں، آیانی الفاظ استاں، آیانی سینٹنسز بھی استاں، بلے باز زبان ءِ باز الفاظ، باز سینٹنسز سیم ٹو سیم دومی زبان ءَ کنورٹ کنگ نہ بیتیں۔ چوش کہ بلوچی ءِ باز الفاظ استاں، بلے اردو ءَ استاں بینتیں، بلے ہما دابا کہ بلوچی ءَ کنورٹ کنیں، بلوچی ءَ گوشگ بینتیں، آ دابا اردو زبان ءَ کنورٹ کنگ نہ بنتیں۔ ہمے پیمیں الفاظ مرچی مارا گون ایں، آ گانیانی شکل ءَ۔ باز گانا گوشگ بیتا، سیری گانا گوشگ بیتا، محفلی گانا گوشگ بیتا، غزل گوشگ بیتا، بلے بیا کہ ہمے گانا پدا اردو ءَ کسے سیم ٹو سیم کنگ نہ بنت۔ بزاں کہ مئے کرا مرچی مارا گونیں سبزیں جنک، شیر و شکر اور نور خان ءِ گانا گونیں، عارف ءِ گانا گونیں، اے گانیانی ما کنورٹ کنگ ءَ رویں۔ منی ہمراہ بیتا، مئے دیوان ءَ چارن کنے، مکندے، او ما شمارا یک رندے پدا گوشگ لوٹاں کہ اگاں شما تنیگتی مئے دیوان مکندے سبسکرائب نہ کتا، شیئر نہ کتا، گڑا لازم مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ ہمے دابیں وشکندیں دیوان وت بھی بچارے، وتی دوست و دوزواہاں بھی پیش دارے۔ مئے دیوان ءَ چاران کنے، تاکہ آخرا مئے ہمراہ داری بکنے۔ مہرواناں، مئے کرا سنگتے موجود ایں، گوادر ءِ نندوکیں۔ چے حال ایں، جوڑے وشے؟ سلامتی، وشی، تو جوڑے؟ ٹھیک ہے، طبیعت وشے؟ چونکہ پارک ءِ ماحول ایں، انجوائے بھی بیگ ایں، پشتا گانا چلگ ایں۔ جی ہو۔ اور شما بھی وتی گونڈو منڈو آرتگاں ترگا۔ جی ہو، بالکل۔ سوال مرچی ترا من کناں۔ سوال اے وڑا ایں کہ سوال بلوچی ایں، ترا اردو ءَ ترینگی ایں۔ باریں۔ سوال اے وڑیں کہ یک گانا ہستے نور محمد نورل ءِ، اشی سبزیں جنک شیر و شکر، اشی اردو ءَ کن۔ سبزیں جنک شیر و شکر؟ ہر وڑا اردو ءَ کنی، مارا منظور ایں، بلے بکنی۔ منی گون ابھی۔ بی تو، بی تو کوشش کن۔ سبزیں جنک شیر و شکر؟ اے یار نبی۔ کوشش کن۔ نبی۔ او جنک زن اردو ہم، جنک اردو والا جنک نے۔ ہستے بالکل۔ اردو سبز نے۔ ہستے۔ شیر و شکر بلے ایشی ٹرانسفر کنگ جو گران ہے نا۔ نہ، گران نہیں، آسان ہے۔ بکنے جلدی کر۔ جلدی شپ رو بے۔ سبزیں شکر؟ انہیں سبزیں جنک؟ سبزیں جنک شیر و شکر۔ اچھا۔ نور محمد نورل ءِ سبزیں جنک شیر و شکر۔ شیر و شکر و دودھ اور شکر گوشن اردو ءَ۔ بلے سبزیں جنک نہیں چیش؟ سبزیں جنک، سبزیں جنک۔ سبزیں نا اردو کا، جنک اردو کا۔ بلو لڑکی۔ بلو لڑکی۔ بلو لڑکی۔ دودھ اور چینی۔ دودھ اور چینی، بس بیت نا۔ مہربانی بشیر جان۔ سلامت بات۔ سلامت بات۔ عارف ءِ گانے بگوش۔ عارف ءِ گانے ترا ما گوشاں کہ استیں، تو منا زلپاں کمات مارے وا سیاہ مارے بوا۔ اردو ءَ؟ اردو ءَ۔ ہمیشی اردو بکن۔ اے تو بیچارے۔ مئے سنگتا نورکان ءِ گانا ءَ گوشاں۔ اے اردو کمارا دنتے۔ گانا اے وڑیں کہ منی سبزا منا یلا کو ما گاراں۔ اچھا، سبزا منا یلا کا ما گاراں۔ اچھا، مجھے اپنی سمجھو کہ محبت لڑکی نے چھوڑ دیا، میں ابھی جو ہے نا سمجھو کہ درگم ہوں، گھوم رہا ہوں، پھر رہا ہوں۔ اچھا، نی پدا عارف تی پسند ہے، نی پدا ترا عارف ءِ گما گوشاں۔ عارف اے وڑیں کہ تو منا زلپاں کمات، مارے وا سیاہ مارے بوا۔ اچھا، اس کا مطلب یہ ہوا کہ مجھے سمجھو کہ آپ کی جو بال ہیں، بالوں نے مجھے سمجھو کہ مار، سمجھو اس طریقے سے ہیں کہ مجھے چاہے سانپ نے کاٹ لیا، چاہے سانپ بڑا ہو یا چاہے چھوٹا ہو، مگر اس نے مجھے مار لیا۔ آپ کی زلفوں نے، آپ کی بالیں ہیں جو بالوں نے۔ نی ما ترا یک سوالے جست کنیں۔ سوال ءَ ترا بھی جست کنیں، پورے پارک ءِ توکا مردماں بھی جست کنیں۔ سوال اش انت کہ ما ترا یک گانا ءَ گوشاں، اے گانا ترا اردو کنگی من دئیگی ایں۔ گانا اے، ہما گانا کہ تو گوشے، ما آئی ءَ بھی ترا گوشاں، ما بھی ترا گانا ءَ گوشیں۔ تو منا بگوش کہ سے نور محمد نورل ءِ گانا است، گوشی سبزیں جنک شیر و شکر، ایشی ءَ اردو بکن منا بدے۔ ہاں، ہرا ہرا لڑکی۔ ہاں۔ اور شیر، شکر، دودھ، چینی۔ دودھ اور چینی۔ مہربانی، مہربانی، مہربانی۔ سلامت بات کاکا۔ حمید گلکار مشہوریں گانے آپاں چلپی گلڑو، شی اردو ہمارا بکن بدے۔ پانی کو گلڑو چلپتا ہے۔ مہربانی جان، مہربانی۔ سبزیں جنک شیر و شکر۔ سبزیں جنک شیر و شکر۔ ہرا، ہرا کپڑا۔ ہرا کپڑا۔ تو باز کن گار بھی۔ ہرا کپڑا۔ او گدا۔ گدا۔ گدا اور لڑکی۔ ہرا کپڑا، گدا و لڑکی، میں ہمراہ بیتا۔ شکر لنٹ، شیر آواز، جنک کے۔ چینی اونٹ، دودھ، دودھ آواز، جنک، گل۔ لڑکی، لڑکی۔ مہربانی، مہربانی، مہربانی۔ سبزیں جنک، شیر و شکر، لبزیں جنک۔ سبزیں جنک، ہریالی لڑکی، شیر شکر، دودھ اور چینی۔ سبزیں جنک، شیر و شکر۔ سبزیں جنک، شیر و شکر۔ سمجھات؟ سبزیں جنک، شیر و شکر، اشی اردو کا بدے۔ سبزیں جنک، شیر و شکر۔ شیر و شکر۔ سانوری لڑکی، دودھ اور شکر۔ بس ہمینچو۔ شبیر، تی پسندیدہ گلوکار کئے؟ نی گلوکار سک باز ہے۔ بارے؟ اگاں ما اگاں ترا بگوشاں، نور محمد نورل۔ نور محمد نورل؟ نورل۔ اچھا۔ اشی ہم نام گراں، چیئے کہ سر فہرست ہمیشہ۔ ٹھیک ہے، نور محمد نورل گانے ترا گوشاں، اشی کالی تو مارا ٹرانسلیٹ کن بدے بلوچی ءَ، اردو ءَ۔ کوشش کناں۔ آؤ۔ لڑونگے سالونک اشترا جمازیں۔ لڑونگے سالونک اشترا جمازیں۔ جمازیں۔ لڑونگے ہمارا دلہن اونٹ پر سوار ہے۔ سبزیں جنک شیر و شکر۔ سبزیں جنک شیر و شکر۔ ساولی لڑکی۔ دودھ چینی۔ میٹھی بات و میٹھی بات بیت کہ میٹھی بات و دودھ چینی اور کنے میٹھی بات۔ ہاں۔ مہربانی۔ ساولی۔ گانا ایشیں کہ استیں آپاں چلپی گلڑو، شے اردو ءَ بکن۔ کتا پانی پہ نہاتا ہے۔ ہاں، سروز، ہمیں وڑے، ہمیں وڑے۔ اچھا، اردو تو کیا نہیں ہے؟ اردو ءَ گوشگی آپاں چلپی گلڑو۔ اچھا، کتا پانی کے اندر نہاتا ہے اور پیتا بھی ہے۔ آر پہ گانے ترا شام۔ تو منا زلپاں کمات۔ مارے وا سیاہ مارے بوا۔ نہیں، بھی نہ بھی یار۔ اے باز مشکل ہے تو بلوچی گوش کے نہیں۔ ہمیں ایشی نورکان والے بگوش سبز منا یلا کو منگارا۔ اے وہ آسان ہے، سبز نے مجھے چھوڑ دیا، میں کھو گیا ہوں بس۔ مہربانی، لک منت، سلامت بات ہے، سلامت بات۔ لڑونگے سالونک اشترا جمازیں۔ تو من نزاناں اردو ءَ۔ ہاں؟ اردو ءَ۔ لڑونگے سالونک اشترا جمازیں نور لگے۔ اونٹ پہ سوار ہے نا، بس ختم نا۔ مہربانی رشید جان، مہربانی۔ مئے کرا گوادر آرٹسٹ موجود ہے، صمد جیلانی ما جست کرنے۔ صمد، تو بگوش کہ تی پسندیدہ گلوکار زمانگا چی کئیں و انی کئیں؟ بلوچی؟ نورل۔ نورل، نورل سک مشہور ہے۔ نورل یک گانے ہستے کہ سبزیں جنک شیر و شکر سک مشہور بیتا۔ آؤ۔ اشکتا نا؟ اشکتا۔ سک مشہور بیتا۔ سبزیں جنک شیر و شکر اردو ءَ بکن من بدے۔ سبزیں جنک شیر و شکر۔ آہا۔ اردو ءَ؟ ساولی لڑکی۔ ساولی لڑکی۔ ساولی لڑکی۔ مثل شیر و شکر۔ جی مہروان، مرچی مئے دیوان ءَ ما کندے کہ شما چارت، من امید شمارا دوست بیتا، چو کہ مرچیگیں دیوان اے بیتا کہ ما مختلف گانا بلوچی زبان ءَ زرتا، ما اینا دومی زبان ءَ کنورٹ کنگ ءِ کوشش کتا، چو کہ ناممکن ہے۔ پرچا کہ یک زبانی سینٹنس بزاں کہ جملہ دومی زبان ءَ ڈائریکٹ کہ استیں کنورٹ کنگ یا چینج کنگ باز ناممکن ہے۔ بیت کت کن کسیں چینج بی، بلے ڈائریکٹ کسیں چینج نہ بیت۔ مرچی کہ مئے دیوان ءِ مول و مراد تہنا انٹرٹین ءَ او منا امید ہے شمارا مئے دیوان دوست ہم بیتا۔ اگاں شمارا مئے دیوان دوست بیتا، گڑا مئے دیوانا الم سبسکرائب بکنے، لائک بکنے، او وتی دوست و دوزواہاں شیئر بکنے تم۔ او شمارا دگہ یک اپرچونٹی اے ہم دیاں کہ مزید ہمے ٹائپیں دیوانانی واسطہ مئے اے پروگرام ءَ چاران بکنے۔ او اگاں شمئے ذہن ءَ ہمے ٹائپیں انٹرٹین وڑیں سوالے ہستیں، شما وتی سوال ءَ بھی مئے کمنٹس باکس ءَ لازم شیئر بکنے تاں ما شمئے سوال ءَ پدا زیریں شمئے نام ءِ سرا یک دیوانے ما بندات کنیں۔ نی من شاہنواز شاہ ءَ گوں گوادر سٹی نیوز ٹیم ءِ ہمراہی ءَ اے پروگرام بگر داں کہ دیمی پروگرام ءَ رضا ءُ موکل بدیتاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات ئے۔